قطعت مجلس دی ابتدا پہ کردا گزارش پہ کردا اے حق حقیقت دے حرف سن کے زوار چونکن دا حق نہیں بندا اے حق حقیقت دے حرف سن کے اے حق حقیقت دے حرف سن کے بسم اللہ بسم اللہ اے حق حقیقت دے امام حسین دا ذاکر سید چلو بابا جی اے اچھا ٹھیک تو چلو جا ہن ٹھیک ہے سائیں اے حق حقیقت دے اے حق حقیقت توجہ ہے اے حق حقیقت دے حرف سن کے اے حق حقیقت دے حرف سن کے زوار چونکن دا حق نہیں بندا اے بندہ چونک نہیں پوندا ہے اے کیا ہے نا چونک پونا اے حق حقیقت دے حرف سن کے اے حق حقیقت دے ملک نواز جی اے حق حقیقت دے حرف سن کے زوار چونکن دا حق نہیں بندا علی دی جتی دا صدقہ کھا کے علی کو بھونکن دا حق نہیں بندا بسم اللہ سارے جواب دو بسم اللہ اے حق حقیقت دے حرف سن کے زوار چونکن دا حق نہیں بندا علی دی جتی دا صدقہ کھا کے علی کو بھونکن دا حق نہیں بندا اللہ تو آباد رکھے چونکہ ہن محرم ہے فاتح شام دا دس تک محرم آئی نواب کربلا دا ہن ملک جی فاتح شام دا تو لہذا معظمہ دے بارے ایک کتا خطبے دی ایک ضرب نے تہلکا مچا دیتا خطبے دی ایک ضرب نے تہلکا مچا دیتا خطبے دی ایک ضرب نے تہلکا مچا دیتا ظلمت دا بھریا ہویا سفینہ لرز گیا خطبے دی ایک ضرب نے تہلکا مچا دیتا ظلمت دا بھریا ہویا سفینہ لرز گیا لہجہ بدل کے بولی جہاں دربار شام وچ کرسی تے بیٹھا ہویا کمینہ لرز گئی مستور ہو کے کتنی ارادے دی آئی اٹل مستور ہو کے کتنی ارادے دی آئی اٹل زندہ زوار معجزہ جگ کو وکھا دیتا ہے تا کمال ویکھو جو مجبور ہتھاں نال تخت یزید چاہ کے ہوا وچ اڑا دیتا اللہ تم آباد رکھے اپنی زبان متر فرماؤ صلوات اعوذ باللہ من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند آواز دے نال صلوات هل أتى على الإنسان حين من الدهر لم يكن
شيئا مذكورا صلوات ويتعبوا نتاوما على حبه مسكينا ويتيما واسيرا زبانا موتر فرماو نال صلوات مكذور ہمیں کب تیرے بس سلوات سارے پڑھ بولا جائے قصیدہ سماوا نا ذرا اللہ تون وسط رکھے
اے سامنے ہے نا تواڈے ملک دے حالات ہیں حالیے دے وچ شہید ہوئے بندے کوئٹے 60 تک پہنچ گئے کربلا 300 اوتے چلے گئے اے ساری چالاکی بے غیرتی امریکہ دی سپر پاور اودے مقابلے اچ اساں نے ہتے آئے میں ایک حسین بادشاہ نو درخواست کیتی آئی سنواواں سائن میں ایک درخواست کیتی درخواست پہ سنانا اے ہن تا حسین بادشاہ پا بندیاں عباس تو اٹھا بہت مہربانی ہن تا حسین بادشاہ پا بندیاں عباس تو اٹھا ہن تا حسین بادشاہ پا بندیاں عباس تو اٹھا ہن تا حسین بادشاہ پا بندیاں عباس تو اٹھا تسا خوش نہیں تو جواب نہیں دیتا غازی تو اے بوشت مرا مولا ہاتھ ملے نہ گیا ہے غازی نو اجازت دے تیرا غازی میدان چاوے نا مولا تا ساڑا ہک لالچ پورا ہوندا ہے لاہور گردو پیشا لے آؤ آسو منبر رسول تے ذاکر امام حسین دو کے جھوٹ جدا میں تو لالچ دسیا تا تساں من ویسو جھوٹ نہیں سچ مولا تیرا غازی میدان چاوے تا ساڈا لالچ پورا ہوندا ہے تما ہرس کیڑا لالچ لسا بھائی سکھ دا دل جنگ ویکھیے علی دی بہت مہربانی پھر سنا بھائی سکھ دا گامِ شادہ بڑا منظور دربار ہے لاہور گردو پیشہ لے آؤ دور تک قائم مولائی مکانی ایک دعا منگی ہے یار میں تو گناہگار جا بندہ ہو سکتا ہے تواڈے چوں کہندی قبول ہوندی ہوئے بھی چھوٹے بچے ہی بیٹھے ہیں جڑے کم از کم اجا گناہ تو پاک ہے انہاں دی منی دی ہوئے پردہ دار میری ماواں بھیڑا انہیں چوں کہندی آمین قبول ہوندی ہوئے دعا پہ منگنا دل دیا گہرا جے تو امینہ کے نسا بھائی شلا میری کہو ون برباد جنا امین نہیں آکھی امریکہ پتریر لگدا ہے امین آکھو نا سارے امین آکھو پھر سنا بھائی شلا میری کہو ون برباد شلا میری کہو ون برباد شلا میری کہو ون برباد دنیا تے بوش دی وی مرے ہاں
سيد بادشاہ دعا میری اجا باقی ہے دعا باقی ہے دعا ختم نہیں ہوئی جلدیاں کا حیرانیاں تو امین آکھڑی سارے مہربان آکھڑی پردادار میری ماما بھیڑا بھی امین آکھڑ تو سمجھا کو دوسری دعا سنا بھائی جگ تے ظہور ہوئے بار میں امام دا آمین الہی آمین جگ تے ظہور ہوئے بار میں امام دا پھر سنا بھائی جگ تے ظہور ہوئے بار میں امام دا جگ تے ظہور ہوئے بار میں امام دا جگ تے ظہور ہوئے بار میں امام دا دنیا تے راج ہوئے نبی وی نظام دا دنیا تے راج ہوئے نبی وی نظام دا تم کاز میں بغداد تیرے جفیے خواہش ہے دل دی بس دار وے کربلا بس چونکہ میرے ذمہ شہزادہ قاسم تو میں جناب نوں قصیدہ بھی جناب قاسم دا سننا بس جانتے ہو نا میں قصیدے دے رنگ وچ ماتم ہی پڑھدا سنواما نا شہزادے قاسم دا قصیدہ اے دنیا تے آیا قاسم خوشیاں دے کھڑ گئے چمن دنیا تے آیا قاسم شاباش کیا بات ہے توری دنیا تے آیا قاسم خوشیاں دے کھڑ گئے چمن دنیا تے آیا قاسم خوشیاں دے کھڑ گئے چمن بسم اللہ کیا بات ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ تر کے کون آیا حسین آیا تر کے حسین آیا ہونی مبارکہ حسن فرمایا سونا ویر ذرا بچڑا بھی کھا نا میرے مولا حسن علیہ السلام غلاف دے وچ لپیٹیا بلا تشبیہ آ کے مولا حسین دے ہتھاں تے رکھیا انج میرے مولا نے غلاف ہٹایا ہے بلا تشبیہ انج دتا قاسم پھر اپنے بھرا حسن نوں دتا پھر قاسم نوں دتا پھر حسن نوں دتا مولا حسن دیکھیا دن ول ول بچڑے نوں دیتا ہے تے ول مینوں دیتا ہے کیا دیتے ہو مولا امام حسین مولا قاسم دے پاس اشارہ کر کے فرمائے دل انجے حجی میں ہونا اکبر دے وانگو سونا کیا بات ہے بھلا ہونے چاہتے میں دعا کر کرتا تیری دھیاں دے پردے ہو کوئی دکھ نہ بے انجے ہے ہائی جی میں ہونا اکبر دے وانگ سونا پھر سنا بھائی انجے ہائی جی میں ہونا اکبر دے وانگ سونا سارے نقش ہل نبی تے اکہو بہو علی تے سارے نقش ہل نبی تے اکہو بہو علی تے ایسا گلاب کھڑیا مہک اٹھیا سارا گلشن سارا گلشن ہاں خوش صرف عیدم
پتر جمے بڑیاں خوشیاں ہوندیاں کہ گھر پتر جمے میں بسم اللہ کراں میں سنا نا ایو سنا نا ایں نہیں پتہ سنا لوگ مبارکاں دے دین محلے وچ گراں وچ پنڈ وچ لوگ بڑیاں مبارکاں دے دین نصیب نال کہ وڈے بندے دا پتر ہوے لوگ خوش آمدن ٹر دین اے دنیا دا امیر نہیں کائنات دا امام ہے جہدا پتر جمے ہے مدینے دے دنوں مرد ٹولے ٹولے ہو محلہ بنو ہاشم دے پاسے مدینے دی گلی چک نوجوان دوڑدا ہے اگے سامنے گلی چوں دا دوست کھڑوتا ہے اس دوست دوست نوں روکیا خیر ہے بڑا تیز پہ دوڑدا ہے تو او دوست اپنے دوست نوں کہتا ہے پتہ نہیں ارے کیا تو دوست وے کیا دے مولا حسن دے ویڑے پتر آیا بخت والا صدقے بنے آ مبارک دے ون چلیے دوہے دوست دوڑ دے گل ہی ہے بس میں تمیز ختم ہو گئی میں صاحب شروع ایویں چائی کھڑوتا ہی نا میرا مولا حسین بادشاہ بچڑے نوں ہتھ تے نال مولا حسن کھڑے ہیں مبارک دیوان والے غلام نوکر اے بھی دوے دوڑ دے ہوئے آئے کھڑ گئے آدھن مولا مبارک ہاں بھائی خیر مبارک دوے رل کے آدھن مولا شالا نصیب ہوئی شاباش بھلا ہوئے تیرا بھلا ہوئے تیرا مولا شالا حیاتی ہوئے شالا جوانی چڑی مولا شالا سیرے پاویں اے انہا دوہاں دو چار جملے ایسے آکھن نا جو مولا امام حسین دی اکھاں نہیں ساون دے بدن ہن جنا مولا حضرت امام حسین نے بھائی زہر آئی مولا حسن نے مولا حسن نے مولا حسین نے جڑے مبارک دے منائے کھڑے او بھی رو پئے بس میں کچھ لمحات دے بعد حضرت امام حسن علیہ السلام آتے نہیں بھائی خوشی دا موقع ہے لوگوں نے لوگاں کھا صاف کی تھی مولا حسن نے بھی لیکن شبیر چپ نہیں کرے گا مولا حسن آدھے سونا بھی تمہیں خاموش ہو ون کیوں رونا ہے بجائے اس نے کہ حسین چپ ہو ون جا ہنجو زیادہ لڑیاں کوک نکل گئی تھے پھر آنوا دے کیڑے میں رو بھائی نوکرا میرا مولا حسن آدھن تو سمی نہ رو حسین بادشاہ رو کیا دے کیوے نہ رو بھائی کربل دی یاد آئی کیوے نہ رو بھائی کربل دی یاد آگئی ہاں پل وچ لٹی جواز تیری بیوہ دی کمائی پل وچ لٹی جواز تیری بیوہ دی کمائی میں بھولا وانگ چھوڑسا اندرے درے در نازک تر ٹھہر شالا بستہ رہے تینیاں دھیاں دے پڑھ دے ہوا اگلا بین سننا ہے جب میرے مولا کہے نا کربل دی یاد آئی ہن مولا حسن نے رونے جویں بچے بلک بلک کے رونے
مولا حسین نے ہن اپ رون دیو جی جی میں پھل یتیم قاسم دی اما آئی بیٹھی ہے اور ویکھ رہی ہے کیڑا بنو قاسم واسطے پرچے دا پرچا لے قاسم دی ماں نو ہن قاسم نے گچھڑی برآمد ہونی ہے تو زیارت کرے سے لیکن تھوڑا جا انتظار کر ہن حسن رونا ہے نا شام تے راتیں رونا ہے حوصلے نہ رو حوصلے سائی کٹ کٹ کے رو مولا حسن رونن تے مولا شبیر دے ہن آپ کیوں رو دے ہو فرمیندے ہیں کربلا جو یاد نوازی ہاں بل مولا فرمیندے ہیں کربلا یاد نوازی نا ایک بھرا دی خواہش پوری کر کیڑی میرا امام ویر فرمائے جڑی ہر ماں تے پیو دی ہوندی ہے ہاں ہاں میرا سونا بھی دسانا حکم کر رونا ہی مولا حسن رو کیا دن جلا ونجے کربلا تے آوے ڈامی دی رات تب بھرا دی خیش پوری کرے کیڑی ویر رو کے مولا حسن آ دے بن میرا بنا وے لہدا ہوے گھوڑ تازہ تازہ ہاں بن میرا بنا وے لہدا ہوے گھوڑ تازہ تازہ دعا ہر بندہ آمین آکھے رونا وے تے رویں سہی نہ تا آمین آکھے میں دعا پہ منگدا رونا ہی ہے دو انجو تے نہیں آ گیا بس ایک ہو رہا جائے میری حیثیت کافی ہے مجلس ہو گئی بڑا روسے تو دعا منگدا پہ آ اے یا اللہ رہے زندگی ہو گئی زندگی ہو گئی میں آخیا کہیں دا کہیں دا بھی نہ پتر مرے میں یہ نہیں پڑھیا پتر سونا ہوئے یا کوڑا ہوئے میں قتل نہیں آخیا نوجوان ہو پتر نادان ہوئے یا جوان میں تاکہ دعا منگو شالا کہیں نہ پتر نہ مرے اللہ ہو رہا لے آؤ ماری پوے خدا نہ خواستہ بڑ تقدیر ماری پوے تب دعا منگو شالا کہ بٹھڑی ماں دا پردیس نہ مرے تیجے مکانی ہے رومن آیا ہے ایک ماں ایک پتر میں یاد میں نہ پنے آپ دسا بھائی کس گیا ایک ماں دا بچڑا کھارے چڑھدا کس گیا ایک ماں دا بچڑا کھارے رول ہے رول نوکر ہاں نوکر نو حکم کر دینا بسم اللہ کرا سیدہ دا حوصلہ دعا پہ منگنا یاد پہلے میں نہ آپ یاد کریں کس گیا ایک مادہ بچڑا کھارے چڑھدا کس گیا ایک مادہ بچڑا کھارے چڑھدا جیڑی پل نہیں دس دی او کن سہ گئی مردہ جیڑی پل نہیں دس دی او کن سہ چہرہ پتر تا نہیں لبدا میں کون چہرہ پتر تا نہیں لبدا میں چمڑی یا پیشانی ہائے اللہ ماما موں چم دیا نا پتران دا ماما بسم اللہ کرا کس گیا ایک مادہ بچڑا کھائے چڑھے
سيد آدھا اپنی جاتا واسطہ ہی مجلس میرے تے نہیں مکنی تہرات تے ہی رومنا ہے نیاز مولا اگے جان دے میں لوں دامین دی رات منگی ہوئی رات مولا تلی رات اسے رات سرکار وفا پارے تے کھڑو تے نالو جناب شہزاد علی اکبر گزرے لیکن چاچا کل دامی دلیں گے میرے بابے تے مارو مارو دی آواز تے کل سب تو پہلے میں بابے تو قربان ہونا چاچا تو سمنا نہیں کرنی راضی پہشانی چمکیا دا نہ جانتا جوان پتر پیمن یا کھاندہ نور ہوندے تیرے ونجن نال مولا دیا کھاندہ نور گمو ویسی تینی ونجنہ البتہ میں توڑے نہ اکھرا پہلے میں ویسا اکبر آدھے چاچا یہ گا لینا و جوان بیرا بیراون دی کمر دا کمر دا دو رو مل تیرے بنجر نال تا میرے بابے دی کمر بھج ویسی تینی بنجرنا جلا کھینا غازی تینی بنجرنا تیرے بنجر نال کمر بھج دی اکبر تینی بنجرنا تیرے بنجر نال اکھا دا نور گم ہوندا ہے جی میں نال قاسم آئی ہاتھ بن کے آدھے تسا ڈونگے نہ ونجو غازی آدھے قاسم کیوں ہاتھ بن کے آدھے چاچا تیرے بنجر نال کمر بھائی دیئے چونکہ تو جوان بھیرا ہے بھائی جان علی اکبر دے بنجر نال اکھانا نور گم ہوندا ہے جوان پترے لہذا ڈونگے نہ ونجو غازی آدھے قاسم نہ میں بنجا نہ اکبر بنجے بات میدان اس کون بنجے چاچے دے گوالا رہے نکل کے ہاتھ بل کیا دے میں یتیم جہاں دے رہا میری بیوہ ماں ہے میں یتیم جہاں دے رہا میری بیوہ ماں ہے سر تے بابا کوئی نہیں کوئی نے جوان پھیرا ہے ہائے صدقے بنجا ہائے شاباش تیریاں دھیاں دے پر دے وال بھائی شالت میں نوکر جوان توڑا میں نوکر جوان توڑا میں یتیم جہاں دے رہا میری بیوہ ماں ہے میں یتیم جہاں دے رہا میری بیوہ ماں ہے گزر گئی رات چھڑ پہ ڈینڈا حمیدہ کئی باری مولا نے سامنے آیا ہے سید ہکو لفظ آتا ہے توڑے کو میں یتیم جہاں دے رہا میری بیوہ ماں ہے میرے بنجر نال کہیں جی کمر نہیں بھجنی میرا جوان بھرا کوئی میرے بنجر نال کہیں جی کا ضرور گم رہی ہو میرا بابا کوئی نہیں غازی انجا ہے جی میں جھکتے پانی آدھا ہے پہشانی چمکی آدھا ہے کہیں سبق پڑھائے نہیں ہو ساڑے حسن دی نشانی کہیں لیسی جو تو یتیم ہے سلام کر کے ماں دے کول آئے صبح دے بعد ماں مصلے تے دست دعا بلند اللہ میں بیگانی کفر ہوں میرے کھیر دی لاج رکھ قاسم ماں دے مصلے نال بہ گئے اما سلام ختم ہو گئی ہے مجلس بس منبر چھڑے نا بی بی آدھی قاسم پوچھتا تھا وہ ہے جڑا کہیں نہ کچھ لگتا ہوں قاسم تو سید ہے میں امتحانی مت میرا خیر وفا نہ کرے ماں دے مصلے نال اٹھی کھڑے حد بن کیا دے کل وچ میدان رے لفظ تیرے دا پیدا سی اما ملے حق کی بسم اللہ کا
میدان چاہے بس قاسم آدھی کا قاسم آدھ رہا بادہ کیتا ہے جنہا مادر خیمے دے سامنے گزر رہا ہے نا بی بی آدھی قاسم آدھا جینا ہے اما تسی خیمے نہیں آمانے دے چاچا اجازت نہیں دے دا یتیم کن بنجے بی بی آدھی آ میرے نال ہن میں دے دیا اجازت نہیں جو دے دا عبداللہ نو چاہ رہا ہے قاسم نو ہنگل لائے تاریخاں پڑھ لائے اے او بی بی ہے جیڑی حسین جا امام نال پوری زندگی دی صرف دو باری بولی حالانکہ بو ہے دے نال بو ہے دروازے دے نال دروازہ ہے پہلی باری کدا بولی ہے جنا حسین اما بھرجائی سمجھ کے نام نہیں لکھیا پترا نو نال لا کے دی ماں مل جا کوئی نہیں اسا ٹر دے آسو میرے پترا نو یتیم سمجھے ہی دوجی بار بسم اللہ میں بسم اللہ کراں واہ بھائی واہ جیندے رہو جیندے رہو میں نوکر ہاتھ نہ بنو دوجی باری کنا بولیے جنا قاسم اجازت گھنا دیتی پلے تواں دا ڈٹھا ہے حسین فرمایا غازی کرسی لایا میری اما بھر جائی پیا آدھی جائے پنڈا نامن کرسی تے نہیں باندھے اکھا تے رومال آئی نا ہاتھ اشارہ کر کے دن تر ونجو غریب دا بچڑا تر ونجو مسکین دا بچڑا میدان دے وچ آیا جنگ نہیں پڑھنا کافی پڑھ گیا 13 سال تک عمر آئی 13 سال گرس دی چوٹ برداشت نہ کریں دے زین تو لتھا ہے ہر شہید زین تو لہ دیا حسین دینا حقل ماری میں نے ذکر دی قسم نے طریقہ پڑھ لے دو شہید ایسے جنہاں حسین دے نام نہیں بلکہ اپنی اممہ دے نام حق پہلا پہلا شہید ہے میری سین زینب دلال جدہ لہن لگا ہے خیمے تو دیکھ کیا دے اممہ میں لہن دا پیا دوجہ حسن دلال ہے خیام تو دیکھ کیا دے اممہ میرے پیر رکھا بچ پھس گئے لہنا سنگنا بس قاسم زین چھوڑی شبیر زمین چھوڑی کئی کرسی پر دے مقادتی مجلس میں قاسم زین چھوڑی شبیر کئی کرسیاں پر دے میرا اعتراض نہیں لیکن اتفاق ہی نہیں انصاف کرو جاندہ قاسم پہلا ہندہ ہوئے کرسیاں تے باندھا ہے قاسم زین چھوڑی شبیر زمین چھوڑی حقل ماری قاسم جواب نہیں ملے سیدہ لے قاسم تو شہید ہے میں امام ہاں اماموں کو حکم دینا جتھا ہے جیڑے رنگے چے بول ذکر دی قسم نے امام دا حکم ملے بات ایک پاس ہوں نہیں 14 جواب ملیا جی جی چاچا کتو کتو بولا گھوڑے بھٹ گئے میرا پوری کوشش کرا ہر ہفتہ وضو ہوے جلے 14 ہر جواب میں لے نا جی چاچا جی چاچا جی چاچا جی چاچا ہن زہرا دلال موٹے تو چادر لہائی کمر نال سنبھلا بتا ہے معافی دے ایک لا لمبا رکھیا ہے کوئی ٹکڑا 1 میل دے فاصلے کوئی ٹکڑا 2 میل تو چاہے کوئی ٹکڑا 3 میل تو چاہے کمر تے ہاتھ رکھ کے سیدہ دے قاسم ہن مینوں نہ لبدا جتھا ہے آپا کوئی ٹکڑا کتھاں اٹھا ہے کوئی کتھاں اٹھا ہے کان دے پچھو آواز آئی ہو غریب اے گانے والا ہتھ ہی سیدہ دے کون ہے آواز آئی سنیان میں تیرا حسن پیرا بس ایک گل دا جواب دے میں ممبر چھوڑا جنازہ کتنے بندے چاہیے 4 چاہیے نا کلا بندہ چاہے کیویں چاہیے این چاہیے نا انہیں چاہیے نا اللہ جانے اللہ اور لے آؤ زہرا دے لال نو کیڑی مجبوری آئی 4-5 کٹھے کر کے این چاہیے این تے گٹھڑیاں چویندیاں جنازے تے نہیں چویندے ہائے صدقے بنجا
اچھا چلو ہی نہیں پردا مت نہ رکھی شت اٹھ ونی ان چائس اے ٹھیک ہے روندا ہی آندا ہے ٹٹتا ہی آندا ہے خیا محل بے دستور آئی جڑی بی بی دی قربانی ہویا دروازے تے کھڑ دی آئی قاسم دی مائی کھڑی آئی جیویں جیویں حسین نیڑے آندا ہے زینب دا منڈا لا کدی اجڑ گئی کیوں بھر جائی میرے قاسم وفا نہیں کیتی برجائی حسبی اللہ سین وفا کریا تا میرا تا 13 سالہ دا جوان تیرا بھرا گسڑی چاہی آندا ہے زہرا دلال ہن گسڑی لیا کے رکھیے ما جلال تے آئی ہے اللہ جانے سران دیو یا پوان دیو کیوں اللہ ہورا لیا ہوں سران دی پوان دی آئی میں نے قاسم دی قسم ہے نہ سران دی نہ پوان دی گوشت دی ڈھیری آئی ہن ماں بہن کیتا ہے ماں بہن کیا دیئے جڈا پتا جوان دی شادی ہوے ماں چم دیا سیرا پا کے اون دے سارے سگار من دی ہے وہ گھر رشتہ دار بلا کے تیری ذات گواہ جی میں پرنا ہے حامد کربل پتر کو آ کے میں کو نہیں لبدا شروع کیتا ہے اٹھی جاگی وے قاسم لڈ لے اٹھی جاگی وے قاسم لڈ لے اٹھی جاگی وے قاسم لڈ لے تیری امڑی لاش تے آ گئی ہے اٹھی جاگی وے قاسم لڈ لے اٹھی جاگی وے قاسم لڈ لے تیری امڑی لاش تے آ گئی ہے میری محنت 13 سالاں دی میری محنت قاسم دی اما بے کدی حسین اپنی بہنی دے برکے دا واسطے ہی ایکلا دا قاسم دی راہ چھوڑ دے سیدا دا کیوں بھر جائی میرا حسن اج مویا ہے مولا قاسم تیرا پتر وین کل لیکن ایک مجبوری ہے مولا بھر جائی اما کیڑی مجبوری ہے سہن رو کیا دیے لاش تے آوینا چاہدی ہے بھر تے تو بے شرم بسم اللہ کرم ہے رول ہے وہ رول